28 اپریل ءَ بگر تا 2 مئی ءَ ما یک کیچ اسپرنگ فیسٹیول ءِ نام ءَ یک پروگرامے بندات کنگا ہاں۔ Sports activities, cultural activities, flower exhibition, plantation, تاکہ ما کیچ ءِ شری ءِ واستہ، بہتری ءِ واستہ کار بکناں، تاکہ مئے نوجوان نسل استیں، آئی ءِ دیمروی بہ بی۔ کیچ سول سوسائٹی، ما درساں چہ ہمے ریکویسٹ کناں کہ بیا ہم اے پروگرام ءِ توکا ہوار بہ باں۔ شمئے لوٹائینگ ءِ مرچی مئے مقصد ہمے بوتا کہ ما 28 اپریل ءَ بگر تا 2 مئی ءَ ما یک کیچ اسپرنگ فیسٹیول ءِ نام ءَ یک پروگرامے بندات کنگا ہاں۔ ایشی ءِ مقصد ہمیش انت کہ ما کیچ ءِ توکا کہ انوں اے موسم ءِ حوالہ ءَ کہ مئے اے موسم بوتا اور کیچ ءِ توکا یوتھ انگیجمنٹ ءِ حوالہ ءَ کہ مئے ہرچی نوجوان استاں، ما آہاں انگیج بکناں، sports activities, cultural activities, flower exhibition, plantation اور مختلف ہرچی چیز استاں، کلچر ءِ حوالہ ءَ، باقی چیزانی حوالہ ءَ ما وتی یوتھ ءَ شامل بکناں، درہیں چیزانی توکا انگیج بکناں، تاکہ مئے یوتھ استیں معاشرہ ءِ توکا یک شریں رولے پلے بکاں اور آ کہ ہرچی صحت مند سرگرمی استاں، آہانی توکا شامل بہ بی۔ ہمے درگت ءَ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ گوں بی آر ایس پی ءِ تعاون ءَ اور گورنمنٹ آف بلوچستان ءِ تعاون ءَ ہوار گوں باقی مئے درہیں سنگت کہ ادا نندوکاں، باقی لائن ڈپارٹمنٹس استاں، اے درسانی تعاون ءَ ما وتی پروگرام ءَ بندات کنگا ہاں 28 تاریخ ءَ۔ ما ریکویسٹ کناں شمئے میڈیا ءِ توسط ءَ چہ وتی درہیں کہ مئے عوام استیں کیچ ءِ اور درہیں اسٹیک ہولڈر استاں، سیاستدان استاں، انجمن تاجران، آل پارٹیز، کیچ سول سوسائٹی، ما درساں چہ ہمے ریکویسٹ کناں کہ بیا ہم اے پروگرام ءِ توکا ہوار بہ باں اور مارا شرف بہ بخشاں، مئے پروگرام ءَ کامیاب بہ بنائیناں۔ ایشی ءِ مقصد بھی ہمیش انت کہ ما درہیں کیچ ءِ مئے عوام استیں، درہیں مخلوق استیں، ما آ درساں یکجا بکناں، ہوار بہ باں، تاکہ ما کیچ ءِ شری ءِ واستہ، بہتری ءِ واستہ کار بکناں، تاکہ مئے نوجوان نسل استیں، آئی ءِ دیمروی بہ بی، آہانی دلبڈی بہ بی۔ ایشی ءَ چہ علاوہ ایشی ءِ توکا ما شامل کنگا آں پلانٹیشن ڈرائیو کہ انچوش مارا معلوم ایں کہ مئے تربت ءِ توکا گرمی ءِ موسم ءَ گرمی سک باز بی اور درچکانی سک باز کمی استیں۔ فلاور ایگزیبیشن بھی ما ہمے واسطہ کنگا ہاں تاکہ یک پیار، امن و محبت ءِ یک پیغامے دیما بروتیں کہ ما ایشی ءَ دیما ببراں اور کیچ ءِ کہ مئے انوائرمنٹ استیں، ماحول استیں، آئی ءَ بہتر بکناں۔ آخری ءَ ہمے جملہ ءَ گوں اختتامی کئیں کہ شمئے درسانی منتوار اور کیچ دائم سلامت ببات۔ مہربانی۔